تان. پيو جن پرو، گنجي ڏونگر گام جو، ڇڏي کيٽ کرو، لوچي لاهوتي ٿيا. پيو جن پرو، گنجي ڏونگر گام جو. هاڻ گنجو ٽڪر جي ڳالهه آهي، چئي ٿو گنجو ڏونگر گام، اهو ڳوٺ جيڪو آهي گنجي جو، چئي ٿو پيو جن پرو، جن کي خبر پئجي وئي ته ان ۾ ڇا آهي، ڇڏي کيٽ کرو، لوچي لاهوتي ٿيا. اهي پنهنجو کيت، زمينون، پنهنجون ٻيون مال ملڪيتون ڇڏي، لوچي، ڳولي وڃي لاهوتي ٿيا، معنيٰ وڃي تارڪ دنيا درويش وڃي ٿيا. ڀٽائي صاحب هي جيڪو سفر اختيار ڪيو پنهنجو سيلانين سان يا انهن جوڳين سان گڏ ته اهو گنجي کان انهن جو سفر شروع ٿيو. گنجو جيڪو آهي سو انهن جو آماجگاهه رهيو آهي ۽ ڀٽائي صاحب انهن کان ڏوٿين کان يا اهي جيڪي رامڪليء ۾ جيڪي ڪردار آهن پنهنجا اهي جوڳي، فقير، سناسي انهن کان ڏاڍو متاثر ٿيو هو ته چئي ٿو ته جيڪي جن ماڻهن انهي کي گنجي کي سمجهو ته انهن سمجهو ته وڏي شيء انهن کي حاصل ٿي ويئي. پيئي جن پرک، گنجي ڏونگر گام جي، واري سڄي ورق، لوچي لاهوتي ٿيا. پيئي جن پرک، گنجي ڏونگر گام جي، انهي گنجي ڏونگر ڳوٺ جي، جن کي پرک پئي، جن کي سڃاڻپ ٿي، واري سڄي ورق، اهي هن دنيا جي سڄي هن کي کي ترڪ ڪري، هن ورق کي ئي ورائي، معنيٰ دنياداري کي ترڪ ڪري، لوچي لاهوتي ٿيا. پيئي جن پروڙ، گنجي ڏونگر گام جي، ڇڏي سي ضرور، لوچي لاهوتي ٿيا. جن کي هن جي پروڙ پئي گنجي ڏونگر گام جي، ڇڏي سي ضرور، هي دنيا جون ضرورتون، ڌنڌا ڌاريون سڀ ڇڏي، لوچي لاهوتي ٿيا. پيئي جن پڻي، گنجي ڏونگر گام جي، ڇڏي ننڊ گهڻي، لوچي لاهوتي ٿيا. جن تي رڳو انهي گنجي ڏونگر گام جي پڻي پئي آهي، ڪا دز به مٽيء جي ذري لڳي آهي، سي به پنهنجي ڇڏي ننڊ گهڻي، پنهنجي ننڊون، سستيون، غفلتون ڇڏي، لوچي لاهوتي ٿيا. جني پيئي بوء، گنجي ڏونگر گام جي، ڏوري سائي جوء، لوچي لاهوتي ٿيا. جني پيئي بوء، ڪو انهن کي واس آيو رڳو گنجي ڏونگر گام جو، ڏوري سائي جوء، هو رڳو اها ئي ساڳي جوء، ان کي ڳولي وڃي لاهوتي ٿيا. جني پيئي باس، گنجي ڏونگر گام جي، ڇڏي سي لباس، لوچي لاهوتي ٿيا. جن کي باس يعني بوء، ڳالهه ساڳي آهي. ڇڏي سي لباس، هي ويس وڳا، هتي دنيا جون عيش عشرتون ڇڏي، لوچي لاهوتي ٿيا. پيئي جني سڌ، گنجي ڏونگر گام جي، ڇڏي ٻي سڀ ٻڌ، لوچي لاهوتي ٿيا. جن کي سڌ پئي، خبر پئي گنجي ڏونگر گام جي، ڇڏي ٻي سڀ ٻڌ، سڀ ڪا ڏاهپ، سياڻپون سڀ ڇڏي، لوچي لاهوتي ٿيا. گنجي ڏونگر گام ۾، جي پيهي ويا ڏينهن، سي ئي وسائي مينهن، لوچي لاهوتي ٿيا. جيڪي ڏينهن جو انهي گنجي ڏونگر گام ۾ گهڙيا، سي ئي وسائي مينهن، ان جي پنهنجا مينهن انهن کي اتي مينهن وسيا، لوچي لاهوتي ٿيا. پيهي جن پروڙيو، گنجو ڏونگر گام، سي ڪري تن تمام، لوچي لاهوتي ٿيا. پيهي جن پروڙيو، جن ويهي ان کي گنجي ڏونگر تي سوچيو، ان کي ويهي پروڙيو سمجهيو، سي ڪري تن تمام، اهي پنهنجي تن کي تمام يعني نفس کي فنا ڪري، لوچي لاهوتي ٿيا. پيهي ڇپر پس، گنجي ڏونگر گام جو. صلاح ٿو ڏيس، چئي ٿو، توکي کپي ته انهيء گنجي ڏونگر گام ۾ جيڪو آهي سو گنجي جي جبل ۾ پيهي ڇپر پس، انهيء جبل کي وڃي اتي اندر ۾ تون اندر وڃي داخل ٿي وڃي ڏس، توکي ڏيندا ڏس، ڏوٿي آهن ڏيهه ۾، اتي ڏوٿي اٿئي، اهي توکي ڏس ڏيندا. ڪهڙو اٿئي ڪام، گنجي ڏونگر گام ۾، پسي تنهن پاهڻ کي، اچي نه آرام، متان ڏونگر ڏوريين، اجهين ڪوهه عوام، هرا ڪر حرام، کائو ته کاهوڙي ٿئين. ڪهڙو اٿئي ڪام، گنجي ڏونگر گام ۾، هاڻ ان کي ڀٽائي صاحب کي ته عشق هو نه ان گنجي ڏونگر گام سان، ته اهو سوال ٿو ته ڪهڙو اٿئي ڪام، تنهنجو آخر ان گنجي ڏونگر ۾ ڪهڙو ڪم آهي؟ پسي تنهن پهڻ کي اچي نه آرام، ان جي پهڻ کي، ان جي پٿرن کي ڏسڻ کان پوء ماڻهوء جو آرام ڦٽيو وڃي. متان ڏونگر ڏوريين، اجهين ڪوهه عوام. تون ڏونگر کي خيال سان ڏورجئين، اجهين ڪوهه عوام. اهو عوام جيڪو آهي، عام ماڻهو جيڪو آهي، اهو ان شيء کي سمجهندو ڪونه ۽ متان ڏونگر ڏوريين، اجهين ڪوهه عوام. هرا ڪر حرام، هرا حرارت، گرمي، ڪاوڙ ڪر حرام، ان کي حرام سمجهه، کاء ته کاهوڙي ٿئين، ان کي حرام کي جيڪو آهي سو ان کي حرام ڪاوڙ کي کاء، کاوڙ حرام آهي، ان کي کائجي. اهو درس مليل آهي پاڻ کي دين وٽان ته کاهوڙي ٿئين، ائين ڪر ته تون کاهوڙي ٿئين. پير پروڙي پاء، گنجي ۾ گن گهڻا، کاهوڙي کرا ويا، نه ڪا اوڏي ماء، جني ڏٺي جاء، تني موٽڻ ميهڻو. پير پروڙي پاء، گنجي ۾ گن گهڻا، انهي گنجي ۾ گن گهڻا اٿئي، گڻ اٿئي، حرفتون اٿئي، انهي ۾ گهڻو ڪم آهي، تنهنجي ڪري پير سوچي سمجهي ان ۾ وجهه. کاهوڙي کرا ويا، نه ڪا اوڏي ماء، اهي کاهوڙي جيڪي آهن سي کرا ويا، اهي سلامت ويا، نه ڪا اوڏي ماء، انهن کي ڪا آبادي به ڪا اوڏي ڪانه هئي ويجهي، انهن کي ڪا آبادي به ڪانه هئي. جني ڏٺي جاء، تني موٽڻ ميڻو، جيڪي ان جاء تي پهتا، انهن جاء جا ڏٺي، انهن جي لاء واپسي جو ڪا ته انهن جي لاء ميڻو ٿي پئي. ڏونگري ڏسجن، اڳي رهيون ان جون، ڏوٿيئڙا ڏٿ کي آراڙ اچن. خيما کاهوڙن اڄ نه انهي ڀيڻيء. ڏونگرين ڏسجن، اڳي رهيون ان جون. پري کان پيو چوي ته ڏونگر ۾ جبل ۾ ڏسجن پيون، اڳي رهيون ان جون. ڇا جو اهي جانور يا ماڻهو هلندا ته دز جيڪا اڏامندي آهي ته ان دز ان کي پري کان نظر پئي اچي ته چئي ٿو ڏوٿيئڙا ڏٿ کي آراڙ اچن. اهي ڏوٿيئڙا ان ڏٿ جي لاء آراڙ اچن، ان برپٽ ڏي اچن پيا. خيما کاهوڙن اڄ نه انهي ڀيڻيء. اڄ انهن ساڳين جاين تي خيما کاهوڙن جا آهن ئي ڪونه، هينئر ڪونه، انهن جو ڪو گهر گهاٽ ڪونه هوندو اٿن، اهي پيا ڀيڻيون پنهنجون مٽيندا آهن، ڇو ته انهي ڀيڻيء تي جتي ڪلهه هئا اتي اڄ ڪونهن. ڏونگر نه ڏوٿي، ڏونگر سڃو ڏوٿين ري، پڇان پرو ٿي ڪي ڏوٿي ڏٿ اچڻا. ڏونگر نه ڏوٿي، نه ڪو جبل ٿو ڏسجي، نه ڪو جبل، ڏونگر نه ڏوٿي، اهي ڏوٿي جيڪي آهن سي جبل ۾ ڏسجن ئي ڪونه ٿا، ڏونگر سڃو ڏوٿين ري. هاڻ ڏوٿي نه آهن ته ڏونگر جيڪو آهي سو سڃو پيو لڳي، ويران پيو لڳي. پڇان پرو ٿي، توکان انهيء ڪري پتو پئي پڇان ڪي ڪي ڏوٿي ڏٿ اچڻا، ڪي اهي ڏوٿي جيڪي آهن سي ڏٿ جي لاء ڪي هتي اچڻا آهن؟ ڏونگر ۾ ڏياٽ، ڏونگر ۾ ڏياٽ، صبح ٻريو سڃ ۾، کاهوڙين کاٽ هنيو گهر ۾ حق جي. ڏونگر ۾ ڏياٽ، ان جبل ۾ جيڪو صبح جو ڏياٽ ٿيو آهي، صبح جو ٽائيم آهي، سڃ لڳي پئي آهي، پر مڙئي ڏياٽ ڪو روشني پئي نظر اچي. کاهوڙين کاٽ هنيو گهر ۾ حق جي. انهن کاهوڙين جيڪو آهي سو خدا جي گهر ۾ جيڪو آهي سو کاٽ هنيو آهي. هاڻ انهن خدا جي گهر مان ائين ڪيو آهي جيئن چور کاٽ هڻندا آهن. ته هنن کي ڪا شيء هوندي آهي جيڪا مالڪ جي لڪايل هوندي آهي ته ان کي به جيڪو آهي سو کاٽ هڻي وڃي کڻندا آهن ته اهي شيون جيڪي الله پاڪ بندي جي لاء آهن ته بندي جي لاء ئي آهن پر اهي لڪل جيڪي شيون آهن اهي جيڪي آهن سي وڃي خدا جي گهر منجهان هي کاٽ هڻي کڻي آيا آهن. ڏونگر ڏيئٽيون صبح ٻريون سڃ ۾ وسائي وري آيا سنديون پٻ پٽيون جي گهمن حق گهٽيون تن ڏسڻ ٿيو ڏوٿيين. هي انهن ڏوٿين جي ڳالهه پيو ڪري، جن سان ڀٽائي صاحب انهن کي ڏٺو آهي ته چئي ٿو، ڏونگر ڏيئٽيون، صبح ٻريون سڃ ۾. صبح جو ٽائيم هو، انهي سڃ ۾ پري کان ڏٺوسون ته ڏونگر ۾ ڏيئٽيون پيون ٻرن، معنيٰ اتي روشنائي پئي نظر اچي. وسائي وري آيا، سنديون پٻ پٽيون. هي وسائي اتي رهائش پذير هئا، وري ٻئي پاسي ٿيا، وري اتي واپس آيا آهن، سنديون پٻ پٽيون. انهي وري پٻ جي پٽن ۾ وري پٻ جي ميدانن ۾ جيڪو آهي سو وري موٽي آيا آهن، جي گهمن حق گهٽيون، تن ڏسڻ ٿيو ڏوٿيين. چئي ٿو آئون اهڙن ماڻهن کي آئون ڏسي آيو آهيان، جيڪي خدا جون گهٽيون پيا گهمن، معنيٰ حق جون گهٽيون، معنيٰ خدا جي واٽ تي هلڻ وارا ماڻهو. سکيا شينهن گهمن، جتي پير نه پکڻي، تتي کاهوڙين ور ڏيئي وڻ چونڊيا. چئي ٿو، اهي سکيا شينهن گهمن. اتي جتي شينهن جيڪي آهن سي سکيا ڊنل پيا گهمندا آهن. جتي پير نه پکڻي اتي پکيء جو ته ڪو پير ڪونه ٿو لڳي. تتي کاهوڙين ور ڏيئي وڻ چونڊيا. اتي انهن کاهوڙين انهن ڀيڻين تي وڃي ور ڏيئي بار بار وڻ چونڊيا. وڻن منجهان هو پنهنجو ڏٿ پيا کڻن. وري ڦريو گريو انهن ساڳين ڀيڻين تي پيا ڦرن جتي شينهن به ڊڄن پيا. جتي نه پکيان پير، تتي ٽمڪي پهاڙي، ٻيو ٻاريندو.